الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به وصدق به أولئك هم المتقون. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نہ پڑھیے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي اللہ. گونج پا دیو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. درود و سلام برکاہ امام الانبیاء مشہور کبریاء آقا کائنات رحمت کائنات فضل کائنات نعمت کائنات رحمت کائنات وجہ تخلیق کائنات صدر بزم کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دوبارہ حضرت علامہ مولانا محمد اقبال سیالوی صاحب اور دیگر اہل علم حضرات نعت خانہ نے شیری لسان اور جمیع میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کے غلام اور میری ماما بہنہ تشریف فرمانے آپ تمام احباب نو میری طرفوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اجدی پاک محفل محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بسلسلہ ذکر تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ آپ نے علاقہ ڈسکا کے اندر انعقاد پذیر ہے. اللہ کریم کی بارگاہ کے اندر دعا ہے کہ رب العالمین عباس چوراہی صاحب محمد بلال صاحب
اور محمد نوید چراہی صاحب اور صوفی صاحب قبلہ اور جمیع جتنے بھی انہاں دے رفقاء دوست نے اس پاک مذہب نو سجایا، اللہ کریم اپنی بارگاہ عظیم دے اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بناوے۔ رب العالمین نبی کریم دی آل اولاد دا واسطہ میرا آونا آپ دا آونا اپنی بارگاہ عظیم دے اندر قبول و منظور فرما کے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو ظاہری طور پہ دنیا تو پردا فرمایا، کم و بیش ساڑھے 1400 سال گزر گیا۔ اسی الحمدللہ اہل ایمان مسلمان اپنی زندگی دا ہر لمحہ اللہ اور اس دے رسول دیاں یاداں دے وچ گزاروا دے آں۔ اللہ کریم دا اے بڑا فضل و احسان ہے اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دا بہت بڑا اے معجزہ ہے کہ اسی نبی نو ویکھیا بھی نہیں تے گیت اپنے نبی دے فے گاندے ہیں، جنو رب توفیق کی ہو بولے سبحان اللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا اونج تے انبیاء دے معجزے تمام ہی عظیم ہوندے نے، پر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات وچوں ایک معجزہ اے ہے کہ اساں نبی نو ویکھیا وی نہیں تے نبی دی جان تے قربان کرن دی تیاری کر لیا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دے نال اسی اہل سنت و جماعت والے الحمدللہ نبی کریم دی ہر نسبت نال پیار کرن والے، ہر نسبت نال محبت کرن والے ہیں، کیونکہ اگر رمضان المبارک دا مہینہ ہوئے، محرم الحرام دا مہینہ ہوئے، اسی انہ مہینے دے اندر نبی کریم دی آل اولاد دا ذکر کرنے ہیں، کیونکہ انہ مہینے نو میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل دے نال نسبت ہے۔ اگر حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا وصال دا دیہاڑا آ جائے، انہاں دے وصال دا مہینہ آ جائے تے اسی اہل سنت و جماعت والے حضرت ابوبکر صدیق دی در اقدس تے حاضری دین واسطے حاضر ہوندے ہاں۔ وجہ کی میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ دے اندر تشریف فرماتے، میرے نبی کریم نے ارشاد فرمایا صحابہ، جی یا رسول اللہ، میرے نبی کریم نے ارشاد فرمایا، یاد رکھیا جی ذکر الانبیاء والمرسلین عبادہ، میرے آقا نے ارشاد فرمایا، یاد رکھیا جی انبیاء دے اللہ نے رسول اللہ ذکر کرنا انج سمجھے آجے جی میں رب دی عبادت میں کر دیا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے انبیاء دے ذکر دی عظمت دے شان دو بیان فرمایا، نالی میرے آقا نے اپنے صحابہ دے اپنی امت دے بدیاں دا ذکر کیتا تے نبی کریم نے ارشاد فرمایا وَذِكْرُ الصَّالِحِينَ كَفَّارَةٌ، میرے نبی کریم نے ارشاد فرمایا انبیاء دا ذکر کرنا عبادت تے ولی دا ذکر کرنا انج سمجھیا جے جویں گناہاں دا کفارہ پہ ادا ہو جا رہا، جس طرح ساڈے گناہوں دا کفارہ ادا ہو جا رہا۔ امام دہلوی رحمت اللہ علیہ نے الفردوس دے اندر لکھیا کہ میرے نبی کریم صحابہ دے اندر تشریف فرما تو نبی کریم نے ارشاد فرمایا صحابہ یاد رکھیا جی یا رسول اللہ،
میرے نبی کریم نے ارشاد فرمایا ابو بکر دے نال محبت اور ابو بکر دا شکریہ ادا کرنا میرے ہر امتی تے واجب ہو گیا ہے. میرے ہر امتی تے ابو بکر صدیق دا شکریہ ادا کرنا تے ابو بکر صدیق نال محبت کرنا میرے ہر امتی تے فرض ہے. اس واسطے اج اسی حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے اندر حاضری لگوان واسطے حاضر ہوئے. اج دے عنوان دے تحت قرآن کریم فرقان حمید دی آیا مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا. اس آیا مبارکہ دی تفسیر دے اندر علماء نے بہت بحث فرمائی. اللہ کریم نے قرآن کریم فرقان حمید دے اندر ارشاد فرمایا والنازی جا ابی صد پروردگار نے ارشاد فرمایا اور او ایک ذات جڑی سج لے کے آئی ہے اور او ذات ایک جڑی سج لے کے آئی نالی آگے جا کے اللہ کریم نے ارشاد فرمایا کہ ایک سچ لے کے آیا تے دوسرے نے اس سچ دی تصدیق کر دی تھی. بولا کہ سبحان اللہ. میں اجے غالباً 7 مارچ اور 23 مارچ نو ایک مرتبہ دو مرتبہ پھر تواڈے ڈیسک دے وچ حاضر ہونے تے میں تے ہونی تواڈا خوف ویکھ کے تے ڈر گیا میرا دل نے کہ میں نہ ہی آواں. اجے تو رات تو پیک دتی ہے نا کو بولے سبحان اللہ. حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ ہوتے سبحان اللہ بھی تفسیر فرمائی تے آپ نے ارشاد فرمایا جو بندہ آخر نا سبحان اللہ ادھا مطلب ہے یا اللہ تو پاک ہے تے رب فرمان دے بندے ہیں تو میں تے ہے ہی پاک ہوں میں نے پاک آخر والے رب نے تینوں بھی پاک کر دیتا ہے. ذرا اپنا ہاتھ اٹھا کے جڑا نہیں اٹھاندا نال دا پھڑ کے چک دیو تو زور نہ بولو سبحان اللہ. یا اللہ جڑا سارے تو اونچا سبحان اللہ بولے سارے تو پہلے مدینے جا رہے جڑا کہتا تو اونچا سبحان اللہ بولے اسے مہینے ہی انہوں مدینے دی حاضری نصیب کر دے تو سونے رب جڑا کہتا تو اونچا بولے اسے ہفتے ہی مدینے دی حاضری نصیب کر دے تو سونے مولا تیرا کی جاندے رب العالمین جڑا اینا تو اونچا بولے اج جا کے سوے تے اپنے ماہیری زیارت نصیب کر. اللہ نے ارشاد فرمایا کہ ایک اوئے جڑا سچ لے کے آیا تے دوسرا اوئے جنے اس سچ دی تصدیق کر دیتی. مسلمانوں اللہ کریم نے دین اسلام کے اندر سچے نو بہت ہی عظمت عطا فرمائی. اللہ کریم نے سچے تو بہت عظمت تے جھوٹے تے رب نے لعنت بھیجی. ہاں جدو اللہ کریم نے اپنے پچھلے انبیاء دا ذکر اپنی پاک کتاب دے اندر بیان فرمایا رب العالمین نے اپنے انبیاء دے نال بھی لفظ صدیق لگایا. لفظ صدیق دا معنی ہونا سچا تے لفظ صادق دا معنی بھی سچا ہوتا ہے. لفظ دو نے معنی انہاں دا ایک جیسا ہے تے دونوں الفاظ دا معنی سچا ہوتا ہے. ہن ایک لفظ صدیق تے ایک لفظ صادق اللہ کریم نے اپنے انبیاء دا ذکر دتو اپنی پاک کتاب دے اندر بیان فرمایا تے اللہ کریم نے اپنے نبیانو بھی صدیق آکھیا تے میرا دل ہے کہ میں اللہ دی پاک کتاب دے وچوں پہلے دعا دوں پچھلے انبیاء دے نال اللہ کریم نے کیویں تے کتھے تے کس طرح لفظ صدیق لگا کے انبیاء نو صدیق آکھیا او سنا کے تے پھر انہاں آیات جڑی آیا مبارک میں خطبہ شریف دے اندر تلاوت کرن دا شرف حاصل کیتا اے دی تفسیر میرا دل ہے کہ میں اہل بیت والیاں دے وچوں اک فرد دے کول کروا کے آپ نے سمجھ رکھا. اللہ کریم نے قرآن کریم فرقان حمید دے اندر کس طرح اپنے انبیاء نو اللہ کریم نے صدیق دا لفظ عطا فرمایا. پڑھا قرآن میری طبیعت
ਮੇਰੀ ਤਬੀਅਤ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਨਸਾਜ਼ ਹੈ, ਇਹ ਤੁਹਾਡੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦੀ ਹੁਣ ਠੀਕ ਕਰਨੀ ਹੈ, ਪਤਾ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਇਹ ਚਾਹਦੇ ਹੋ ਕਿ ਨਹੀਂ ਚਾਹਦੇ, ਪਰ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉਹ ਬੋਲਦਾ ਜਦੋਂ ਰੱਬ ਨੇ ਤੋਫੀਕ ਦਿੱਤੀ ਹੋਵੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ اللہ کریم نے ارشاد فرمایا واذا اخذنا ميثاق بني اسرائيل فرمایا نے فرمایا مذکر فی الکتاب ابراہیم انه کان صدیقا نبیا اللہ کریم نے فرمایا ਹੋਇਆ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਪਰ ਉਹਦੇ ਲਬਾਂ ਚੋਂ ਨਿਕਲ ਜਾਏ ਰੱਬ ਉਹਨੂੰ ਪੂਰਾ
اللہ نے ارشاد فرمایا کہ اوئے جڑا سچ لے کے آیا دوسرا اوئے جنہیں اس سچ کی تصدیق کر دی تھی. اللہ کریم نے فرمایا کہ ایک سچ لے کے آنے والا تے دوسرا تے حضرت مولا علی نے فرمایا جڑا سچ لے کے آیا وہ سچ لے کے آنے والے تو مراد میرے نبی کریم نے تے جنہیں تصدیق کی تھی حضرت مولا علی نے فرمایا کہ اس تو مراد حضرت ابو بکر صدیق نے. سن والے بھائی جان سمجھ آئے تھوڑی جی دوستوں کو سمجھ آئے میں خود سمجھ نہیں آ رہی کہ میں بولنا اتنا زیادہ تھوڑا کنٹرول کر کے ساؤنڈ آپریٹ کرو ماشاء اللہ سونا چل رہا ہے لیکن تھوڑی جی سمجھ آ جائے تھوڑی جی نارمل ڈیلے تو تھی چلائی جاؤ ان شاء اللہ خیر کرے گا. اللہ کریم نے ارشاد فرمایا ایک اوئے جڑا سچ لے کے آیا تو ایک اوئے جنہیں اس سچ کی تصدیق کی تھی. اگے جا کے اللہ کریم نے اس تصدیق کرن والے دی عظمت نو بیان فرمایا جے بولو سبحان اللہ تے پڑھ دے. اللہ کریم نے ارشاد فرمایا اولا پرہیزگار دوسرے مقام تے اللہ نے فرمایا اے جڑا متقی ہوندا ہے پرہیزگار ہوندا ہے رب دا یار ہوندا ہے رب دا رب دا رب دا رب دا یار ہوندا ہے. اللہ کریم نے ارشاد فرمایا کہ میرا ابو بکر صدیق ہے. ہن صدیق انہوں آخدے نے کہ واقعہ ہویا ہی نہ ہوئے تے او دے لباں چوں نکل جاوے تے رب پورا کر دے وے انہوں صدیق آخدے نے. تے اے دی دلیل دے وچ ایک نبی کریم دی روایت سنا دا جے بولو سبحان اللہ. حضرت مفتی احمد یار خانگی رحمت اللہ علیہ وسلم آپ نے اس آیہ مبارکہ دی جدو تفسیر لکھی تے آپ نے اس تفسیر دے اندر ایک بڑا سونا جا واقعہ لکھیا. مفتی احمد یار خانگی رحمت اللہ علیہ نے لکھیا کہ غزوہ احد دے جنگ تو بعد جدو صحابہ مڑ واپس آ رہے ایک نبی کریم نے غلام نے جنہاں دا نام ہے حضرت مالک بن سنان. مالک بن سنان میرے نبی کریم نے غلام نے جڑے کے احد دی جنگ دے اندر شہید ہو گئے جڑے بلے صحابہ مسلمان مفتی احمد یار خان رحمت اللہ علیہ نے لکھا کہ صحابہ مدینے والے تشریف لے کے آ رہے تو مدینے دے باہر ایک چھوٹی جی بچی کھڑی ہے حضرت مالک بن سنان دی بیٹی تے سارے بچے اپنے اپنے والدین اپنے اپنے باپاں دا اپنے والدین دا انتظار پہ کر دے نے تے حضرت مالک بن سنان دی بچی بھی چھوٹی ساری بچی
ਤੇ ਆਪਣੇ ਬਾਪ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਪਈ ਕਰਦੀ ਹੈ। ਹੁਣ ਤੇ ਬਾਪ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਪਈ ਕਰਦੀ ਹੈ ਤੇ ਬੱਚੀ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ। ਸਹਾਬਾ ਗਰੋਹ ਦਰ ਗਰੋਹ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆ ਗਏ। ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ ਆਏ ਨਾ ਤੇ ਹਜ਼ਰਤ ਮਾਲਿਕ ਬਿਨ ਸਿਨਾਨ ਦੀ ਬੇਟੀ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ ਦੇ ਕਰੀਬ ਗਈ ਤੇ ਬੱਚੀ ਜਾ ਕੇ ਕਰੀਬ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਹਜ਼ੂਰ ਮੇਰੇ ਅੱਬਾ ਜਾਨ ਕਿੱਥੇ ਨੇ? ਬੋਲੋ ਕਿ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਨੇ ਸੁਣਿਆ ਤੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਬੇਟੀ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਆ ਰਹੇ ਨੇ, ਕੁਨਹਾਨ ਨੂੰ ਪੁੱਛ ਲਵੇ ਕਿ ਮੇਰਾ ਬਾਪ ਕਿੱਥੇ। ਹੁਣ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿ ਇਹਦਾ ਬਾਪ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ, ਲੇਕਿਨ ਬੇਟੀ ਨੂੰ ਨਹੀਂ ਦੱਸਿਆ ਕਿ ਕਿਤੇ ਇਹਦਾ ਦੀਨ ਨਾ ਟੁੱਟ ਜਾਵੇ। ਮੁਸਲਮਾਨ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਆ ਰਹੇ, ਬੇਟੀ ਅੰਨੀ ਕਹਿੰਦੇ ਹੱਥ ਜੋੜੇ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਉਸਮਾਨ ਜੀ ਮੇਰੇ ਬਾਬਾ ਕਿੱਥੇ ਨੇ? ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਦੇ ਦਿਲ 'ਚ ਖਿਆਲ ਆਇਆ, ਅਗਰ ਮੈਂ ਆਖਿਆ ਕਿ ਤੇਰਾ ਬਾਪ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨੇ ਤੇ ਬੇਟੀ ਦਾ ਦਿਲ ਨਾ ਦੁੱਖ ਜਾਵੇ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾ ਅਲੀ ਆ ਰਹੇ ਨੇ, ਉਨ੍ਹਾਂ ਕੋਲ ਪੁੱਛਣਾ ਵੀ ਮੇਰਾ ਬਾਪ ਕਿੱਥੇ ਹੋਵੇ। ਮੁਸਲਮਾਨ ਵਕਤ ਗੁਜ਼ਰਦਾ ਜਾ ਰਿਹਾ, ਸਹਾਬਾ ਗਰੋਹ ਦਰ ਗਰੋਹ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆ ਰਹੇ, ਵਕਤ ਗੁਜ਼ਰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਅਚਾਨਕ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾ ਅਲੀ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆ ਗਏ ਨੇ। ਮੁਸਲਮਾਨੋ, ਉਸ ਬੇਟੀ ਨੇ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੱਥ ਜੋੜ ਲਏ ਤੇ ਬੇਟੀ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਅਲੀ ਜੀ ਮੇਰੇ ਬਾਪ ਕਿੱਥੇ ਨੇ? ਹਜ਼ਰਤ ਮੌਲਾ ਅਲੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਸਿੱਦੀਕ ਆ ਰਹੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛ ਲਾ ਵੀ ਮੇਰਾ ਬਾਪ ਕਿੱਥੇ ਵੇ? ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਆ ਗਏ? ਮੁਫਤੀਆਂ ਮਲਿਆਰ ਖਾਨੇ ਵੀ ਗੁਜਰਾਤੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਨੇ ਲਿਖਿਆ, ਉਹ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਆਏ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਕਿ ਮਾਲਿਕ ਬਿਨ ਸਿਨਾਨ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨੇ। ਬੱਚੀ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੱਥ ਜੋੜ ਲਏ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਅਬੂ ਬਕਰ ਜੀ ਮੇਰੇ ਪਾਪਾ ਕਿੱਥੇ ਨੇ? ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਦੇ ਲੱਭਾਂ ਚੋਂ ਨਿਕਲ ਗਿਆ, ਬੇਟੀ ਤੇਰਾ ਬਾਪ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਪਿਆ ਆਉਂਦਾ ਏ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਦਰ ਇਜ਼ਰਾਈਲ, ਹਜ਼ਰਤ ਮਾਲਿਕ ਬਿਨ ਸਿਨਾਨ ਦੀ ਰੂਹ ਲੈ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਏ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਜ਼ਰਾਈਲ ਵਾਪਸ ਚਲਾ ਜਾ, ਅੰਦਗੀ ਕੀ ਯਾ ਅੱਲਾ ਵਜਾ ਦੀ ਏ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਗੁਲਾਮ ਦੀ ਰੂਹ ਨੂੰ ਵਾਪਸ ਲੁਟਾ ਦੇ, ਅੰਦਗੀ ਕੀ ਯਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਅਸੂਲ ਬਦਲ ਜਾਏਗਾ, ਯਾ ਅੱਲਾ ਜੀ ਦੀ ਰੂਹ ਇੱਕ ਵਾਰੀ ਨਿਕਲ ਜਾਏ, ਯਾ ਅੱਲਾ ਉਹਦੀ ਰੂਹ ਮੁੜ ਜਾਂਦੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਯਾ ਅੱਲਾ ਅਗਰ ਤੇਰੀ ਰੂਹ ਵਾਪਸ ਭੇਜ ਦਿੱਤੀ, ਯਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਕਾਨੂੰਨ ਬਦਲ ਜਾਏਗਾ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਜ਼ਰਾਈਲ ਚੁੱਪ ਕਰਕੇ ਲਗਾ ਜਾ, ਕਾਨੂੰਨ ਬਦਲਦਾ ਏ ਬਦਲ ਜਾਏ, ਯਾਰ ਦਾ ਯਾਰ ਚੁੱਪਾ ਨਹੀਂ ਪੈਣਾ ਚਾਹੀਦਾ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਸੂਲ ਬਦਲਦਾ ਬਦਲ ਜਾਵੇ, ਯਾਰ ਦਾ ਯਾਰ ਝੂਠਾ ਨਹੀਂ ਪੈਣਾ ਚਾਹੀਦਾ। ਮੁਸਲਮਾਨੋ, ਕਿ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੂੰ ਸਿੱਦੀਕ ਕਿਉਂ ਕਿਹਾ ਜਾਂਦਾ? ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਗੁਲਾਮ ਇਹ ਉਹ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆਪਣੀ ਬਚਪਨ ਤੋਂ ਲੈ ਕੇ 63 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਤੱਕ, ਜਿੰਨੀ ਦੇਰ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਕਲਮਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ, ਆਪਨੇ ਬਚਪਨ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਰਹਿ ਕੇ ਮੁਸਲਮਾਨੋ, ਸੀਰਤ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਅੰਦਰ ਲਿਖਿਆ ਕਿ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੇ ਕਿਸੇ ਬੁੱਤ ਦੀ ਪੂਜਾ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਆਪਨੇ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁਬਾਰਕ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਬੁੱਤ ਦੀ ਪੂਜਾ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਆਪਣੇ ਵਾਲਿਦ ਗ੍ਰਾਮੀ ਦਾ ਨਾਮ ਹੈ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ, ਆਪਦੀ ਕੁਨੀਅਤ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਕੁਹਾਫਾ, ਆਪਦੇ ਵਾਲਿਦ ਗ੍ਰਾਮੀ ਨੇ। ਔਰ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ ਕਿ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਦੇ ਉਹ ਗੁਲਾਮ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਸ਼ਜਰਾ ਨਸਰ ਹਜ਼ਰਤ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਤੋਂ 7 ਪੁਸ਼ਤਾਂ ਵਾਪਸ ਚਲੇ ਜਾਵੋ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਦਾ ਜਾ ਕੇ ਮਿਲ ਜਾਂਦਾ ਹੈ। ਯਾਨੀ ਕਿ ਮਜ਼ੀਦ 7 ਅਕਰਾਂ
سات پشتہ پیچھے چلے جاؤ تے جڑا دادا میرے نبی دا اوہی دادا حضرت ابوبکر صدیق دا ہے اوہی دادا حضرت ابوبکر صدیق دا ہے حضرت ابو قحافہ رضی اللہ تعالی عنہ میرے نبی کریم دا کلمہ پڑھیا میرے نبی کریم دا کلمہ پڑھن تو بعد حضرت ابو قحافہ میرے نبی کریم دی غلامی چاہے لیکن یاد رکھے آجے کہ حضرت ابو قحافہ نے آجے کلمہ نیسی پڑھیا تو میرے نبی کریم دے غلام صدیق اکبر نے اودو میرے نبی دا کلمہ پڑھ دیا سی پہلے پتر نے کلمہ پڑھیا بعد میں وچ آخری عمر دے وچ جا کے حضرت ابو قحافہ نے کلمہ پڑھیا حضرت ابو قحافہ ایک دیارے حضرت صدیق اکبر نو نال لے کے نہ آپ دا بچپن تے اپنے پتر خانے آئے تصویرت دیا کتاباں دے اندر لکھا کہ حضرت ابو قحافہ اپنے پتر دی پوجا پہ کر رہے تھے حضرت صدیق اکبر بت خانے دے وچ سیر پہ کر رہے ایک بت کول جا کے اودے منہ دے قریب کھانے والی اشیاء کر رہے تھے آخدے نے کہ جے خدا اے تے پھر مینوں کھا کے وکھا کسے کول جا کے آخدے نے جے خدا اے تے مینوں کپڑے پہنا کسے کول جا کے آخدے نے جے خدا اے تے مینوں رزق عطا کر حضرت ابو قحافہ نے ویکھیا نا کہ میرا پتر میرے خداواں دی توہین پہ کر دے آپ نے بازو تو پکڑیا تے حضرت ابو بکر صدیق نو لے کے گھر آ کے حضرت ابو بکر صدیق نو لے کے گھر آئے تے اپنی بیوی نو قریب بلایا اپنی بیوی نو قریب بلا کے تے کہنے لگے بھائی میں تیرے پتر دی جان کر دیواں گا ماں تے سنیا تے ماں ہی ہوندی ہے ماں کہنے لگی بیٹی یہ ہویا ابو قحافہ کہنے لگے کہ ہونا کسی تیرے پتر نے میرے بتاں دی توہین کیتی ہے نے میرے خداواں دی توہین کیتی ہے میں تیری جان کٹ دیواں گا مسلمان حضرت ابو قحافہ نے حضرت ابو بکر صدیق نے چڑھ کے تھپڑ ماریا آپ نے بچپن تھپڑ جدو ماریا نا اجے ابو قحافہ نے میرے نبی دا کلمہ نہیں پڑھیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ماں جڑے ویلے ویکھیا ماں دور دی قریب آ گئی مسلمانو ماں قریب آئی ماں نے ابو بکر صدیق نو سینے نال لا لیا ماں سینے لا کے کہن لگی وے ابو قحافہ میرے پتر نو ماری نا وے میرا پتر بڑیاں شاناں والا ای بڑیاں عظمتاں والا ای حضرت ابو قحافہ کہن لگے تیری تیرا پتر کنیاں کا عظمتاں والا اے آپ دی ماں بول کے کہن لگیاں میرا پتر بڑیاں عظمتاں والا اے جنوں اللہ کریم نے مینوں ابو بکر صدیق پتر عطا کیتا ہو